ها نه مٿان ڍنگر رکي ڇڏيو. سڀاڻي خاص ملاکڙو آهي سردار حاجي ڏاڏي ٿوٻي صاحب جي لاء ۽ طاهر حسين پوهو جي لاء خاص پروگرام رکيو ويو آهي. پهلوان بوشڪي پنجابي، پهلوان بوشڪي پهلوان سومار ٿيٻو. هيء باقاعدي بوشڪي پنجابي اڄ گهرايو ويو آهي. سڪندر ٿيٻي خاص ڪري هن کي گهرايو آهي. محترم اسان جو قابل احترام عبدالله صاحب پنڊاري صاحب پهتو آهي ملاکڙي ۾. قادر ملاح به مهربان آهي. پهلوان بوشڪي پنجابي، پهلوان سومار ٿيٻو. واهه ڙي واهه پوڙها محمد اسماعيل ٿيٻا واهه. هي ان جو ڀائٽو آهي سڪندر ٿيٻو پنجابي. ٻيا به هيرو ٻيا به هيرو جو ماڻهو ڏسڻ مل مهرباني ڪري هلچل ڇڏيو. شريف واهه پهلوان واهه جهڙو پنجابي تهڙو ٿيٻو سخت مقابلا. واهه پهلوان واهه ڙي پنجابي واهه واهه ٿيٻا واهه ستار ٿيٻو ويٺو آهي عاشق حسين ٿيٻو ويٺو آهي لڳي تاڙي. نه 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 او ٿيٻا او ٿيٻا او ٿيٻا ٿيٻا او ٿيٻا ايڏا سڪ ايڏا ٻڌ ته سهي. رن وارو جهيڙو لائي ويٺو آهي. هيڏا ٿيٻا او سومار سومار هي جيڪي ٿيٻا تهين آهيو الله جو قسم گروڙيء تي مارو ٿيٻي جان ڏني تهين وفادار قوم آهيو. ڳالهه تنهنجي قوم اڳيان ويٺي آهي ملهه گڏ آهي سڄي دنيا به چئي ملهه گڏ آهي ڪنهن جي صدام صدام ٿيٻو آيو آهي تنهنجي قوم جا بل 500 رپيا آهي چوندو ملهه واپس آهي مائٽ کي سمجهاء.